Balti rangi China مزاحتهم سرمگی درمیان فاینال تاینی بینگی تیلا کشمری در Balti انگلیشی که دمان سرمگی مزاحتهم به ترکیه آلتی دمان پیلا پلوتیام کنتنگی تیام علایلان بیچید دمان تیمی کپتن نظرمند ترکیه آلتی دمان گوسی تیامی فیصله بیچید دمان نمام تسین در کنچه جیک پریاست پیلا فاس دمان نو اکرام سرنام لاتی است من افعال چفیک کشون مال یلا کنفیوژن پولو سرنام لاتی من نه راسم نام لاتی است پدر من نکردن میچنج و دامن افیکسن من نون او دست آیا دیگه اسم پوتام زمینه بود کلاچی پاتا دامن افیک پایت دامن یالا دیاماشکا دیامالا فلالو بس پدر من پولو کا پرسونا ویکت پلا پاو دامن دیسه پولو آمازی پولو دستی ویکت لاینینگ یوتسو دامن ویکت first